ولاية تيزي وزو سوف نزور فلاحا أتت النيران على محصوله كاملا من القمح. من العاصمة إلى ولاية تيزي وزو، النار لم تمر بردا وسلاما على أرض هذا الفلاح. زياني هاشمي يتذكر كيف أتى الحريق على محصوله كاملا من القمح للسنة الماضية. في الوحدة نصبح 21 في الوحدة نصبح ساولني دي التليفون غتنشعل تمس بضاد وفاد لي بومبي ذاكي وفاد لما نفض بابيس هذا نرغان عشاخم 6 هكتار ولا لو كان ذوك سالي اسناني شعليت الدجاج ذي حمال الحال مي مرات ديكلاريت مسا في الوحدة نصبح، يعني الله اعلم ورتهم غيون ورتشكي ثاقيون مي في الوحدة نصبح ذلك كذب ميني وني شعلي تديت ويلي كاب قطيشات تدي شعلي نوريلي وتدي ماريا تمس واحد سي بور موا سي دو لانكونسيونس. يونا دادي يتكيف في ساعة صندالية ولا تيرا صندالية تقرا الوبريد ولا في مغاري وين راه توالي دادي كاثن كان البارود كاثن اللي في ميزان كاثن كلش وخدمنا ليه على حساب نتا الكورتاج يروح يعدى تمسقم دار الفيل.